Bonjour et bienvenue sur votre chaîne Bac TV Maroc. Donc aujourd'hui, on va faire une correction d'un exemple de devoir surveillé en matière physique et chimie, niveau tronc commun. Donc l'examen ou le devoir اللي غنديرو إن شاء الله هو هذا. كنتمنى أنكم تيليشارجيو بعدا لو فيشيي وتحاولوا معاه تحاولوا تخدموه قبل ما تشوفوا لا كوريكسيون. دونك هذا هو ليكزامان كامل ولا لو دوفوار اللي غادي ان شاء الله نصحوه. لي شابيتر في الفيزيك كورون كونتينيو اي تونسيون الكتريك، وفي لو شيمي كونسونطراسيون مولار. كنتمنى بعدا انكم يعني تيليشارجيو لو فيشيي وتحاولوا بعدا تخدموه، عاد تحاولوا تشوفوا التصحيح. Donc, نبداو على بركة الله. Donc, premier exercice en chimie. On désire préparer 250 ml d'une solution aqueuse S0 de sulfate de cuivre 2, CuSO4, de concentration molaire C0 égale 0,5 mol par litre. On désire يعني بغينا نديرو بغينا نحصلوا او بغينا نحضروا واحد المحلول. Donc quelle masse M0 de sulfate de cuivre faut-il dissoudre pour obtenir une telle solution? شنو هي لا ماس ولا الكتله بدل هذا لو سلفات دو كويفر 2 est un poudre blanche، يعني واحد الصلب، يعني شحال لا ماس اللي خاصني باش نلقى هاد لا سوليسيون اللي لو فوليوم ديالها هو 250 مليلتر اي لا كونسونطراسيون 0,5 مول بار لتر. دونك ندوزو للتصحيح. Donc calcul de la masse M0 de sulfate de cuivre. On sait que c'est la concentration égale à la quantité de matière sur le volume. Donc la quantité c'est C fois V. Et on sait aussi que N égale à la masse sur la masse molaire. Donc la masse c'est la quantité de matière fois la masse molaire. Donc غنستنتج بأن la masse أو la M0 إلا عوضنا N ب C fois V، donc غنلقى بأن la masse égale à C fois V fois la masse molaire. بعدا حسبت هنا la masse molaire de sulfate de cuivre 2. غتلقاو في لي دوني، راهم عندكم في لي دوني لتحت la masse d'un atome de cuivre, la masse de sulfate et de l'oxygène. عوضتهم هنا وحسبت la masse molaire هي الأولى. donc لقيت هنايا 159,5 grammes par mol. Alors M0 égale à la concentration C, c'est 0,5 fois la masse molaire اللي خرجت لي fois le volume. وحولت هنا le volume في اللتر لأن عندي 250 مليلتر، ضروري نحولها اللتر. دونك لقيت 19,95 غرام، ممكن نديرو تقريبا 20 غرام. دونك كان هذا هو السؤال الأول. كما قلت لكم راه هنا عاطينا لتحت لي ماس، هما la masse de cuivre, la masse de sulfate molaire et la masse molaire de l'oxygène. Deuxièmement, on prélève un volume V0 20 ml de la solution S0 que l'on introduit dans une fiole jaugée. هنا راه كاتبينها خطأ، يعني راه J de 500 ml. Puis on ajoute de l'eau distillée jusqu'au trait de jauge. Ainsi on obtient une solution S1. يعني خديت واحد لو فوليوم V0 من هاد لا سوليسيون الاولى اللي حضرنا، خدينا منها غير 20 مليلتر، هي عندي 250 مليلتر، خدينا غير 20 مليلتر. واستعملت واحد لا فيول جوجي، هي واحد الاناء غتشوفوها من بعد معايا في الصوره، واحد لا فيول جوجي اللي عندها يعني اعلى مستوى ولا يعني لو تري دو جوج، يعني الفوق ديالها هو 500 مليلتر. دونك كومون سابيل سيت
اوبيراسيون. زدنا عمرنا يعني خدينا غير 20 مليلتر درناها في الفيول الجوجي وزدت كملت بالماء. دونك سيت اوبيراسيون سابيل لا ديلوسيون او التخفيف. صافي التخفيف. Décrire brièvement le protocole expérimental de l'opération en précisant la verrerie utilisée. يعني في هذا السؤال قال لك نحاولوا نوصفوا كيفاش كتتم هذه العمليه ديال التخفيف وهذا ونحاولوا نذكروا حتى الاواني ولا داك المواد ولا الاخر اللي كنخدموا بهم، يعني الاواني اللي كنخدموا بهم في التجربه. دونك diluer une solution. شنو هو التخفيف؟ Donc diluer une solution aqueuse consiste à lui ajoutant de l'eau afin d'obtenir une solution moins concentrée. يعني هذه هو التعريف نتاع لا ديلوسيون، يعني كنزيد لواحد المحلول مركز بعض الماء من الماء باش كنحصل على واحد المحلول اللي هو اقل تركيز او يكون مخفف عليه. Donc pour réaliser cette opération on suit les étapes suivantes. كنتبعوا هاد المراحل حنا غادي نوصف هنا ودرت لكم هنا واحد الصوره باش تفهموا اكثر. دونك premièrement prélever un volume déterminé de la solution mère à l'aide d'une pipette graduée. اول مرحله انني كندير لو بريليفمون او الاستخراج، يعني كنستخرج منه اولا كناخذ منه كناخذ واحد العينه اللي هي لو فوليوم اللي غادي ندير له من بعد تخفيف بواسطه الماء. كناخذوا بواحد لا بيبيت، هي هذه لا بيبيت غراديي اللي تيكونوا فيها دي غرادياسيون كيمكنوني باش نحسب لو فوليوم شحال. دونك دوزيامون introduire le prélèvement dans une fiole jaugée. هذه هي لا فيول جوجي، يعني جوجي يعني عندها واحد لا جوج لا واحد لو تري عندها، يعني كنكون عارف انا لو فوليوم ماكسيموم ديالها. جوجي دو فوليوم سويتي، يعني انا كنشوف شنو هو لو فوليوم اللي بغيت ناخذ وكناخذ لا فيول على حساب هذاك لو فوليوم اللي بغيت. troisièmement remplir d'eau distillée en agitant jusqu'au trait de jauge. كنكمل بالماء حتى لو تري، حتى للفوق نتاع لا جوج. دونك تنكون حصلت على واحد لا سوليوشن في، كتسمى اون سوليوشن في او لا سوليوشن فينال. دو calculer le facteur de dilution او لا معامل التخفيف. دونك معامل التخفيف هو le volume final sur le volume initial، وفي نفس الوقت هو لا كونسونطراسيون انيسيال سور لا كونسونطراسيون فينال. ممكن نديرو حنا اللي بغينا على حسب هذا المعطيات اللي عندنا. انا عندي لا كونسونطراسيون فينال مازال ما كايناش، ما عنديش، دونك درت لو فوليوم فينال سور لو فوليوم انيسيال. دونك سي 500 سور 20 سي 25. دونك c'est-à-dire que la solution a été diluée 25 fois، يعني أن المحلول تخفف 25 مرة. 2-3 donner la relation de dilution et déduire C1 la concentration molaire de la solution S1. يعني بغينا دابا التركيز النهائي نتاع المحلول اللي حصلنا عليه. دونك هذه هي العلاقة نتاع التخفيف. Donc lors de la dilution la quantité de matière se conserve، يعني كمية المادة اللي كانت في الأول في المحلول اللي خديت كتبقى هي كمية المادة اللي كاينة في الأخير، لأنني ما زدت حتى شي حاجة، فقط زدنا بعض الماء. Donc N0 égale à N1. N0 c'est C0 fois V0, N1 c'est C1 fois V1, donc C1 c'est C0 fois V0 sur V1. Donc c'est 0,5 fois 25 sur 100. هنايا ما حولتش للليتر لان غنضرب هنا في 10 اس ناقص 3 ولتحت في 10 اس ناقص 3، دونك كترجع تختزل بها. دونك ما كاينلاش نعاد نحول هنايا الليتر وهنا الليتر، مي نتابعوا الا ما كانش داك الاختزال ضروري نحول. دونك سي 0,12 اولا 0,125 مول باغ لتر. كتلاحظوا بان التركيز المحلول نقص بزاف، راه يعني نقص ب 25 على 100، ب 25%، يعني انا تخفف 25 مره. Donc, la question suivante, on se propose
on se propose cette fois de préparer une solution aqueuse S2 de concentration molaire C2 égale 0,05 mol par litre à partir d'un volume V0 égale 20 ml de la solution S0. Déterminer le volume de la fiole jaugée qu'il faut utiliser. يعني استعملت عاوتاني من داك المحلول S0 الأول اللي كان عندي خديت منه خدينا منه يعني واحد لو فوليوم دو 20 مليلتر عاوتاني وحضرت واحد المحلول مخفف اللي التركيز ديالو هو 0.05. شنو هو لو فوليوم دو لا فيول اللي خصني نستعمل؟ سي لو فوليوم فينال اللي بغيت نحصل عليه. دونك نفس العلاقه غادي نخدموا بها، نفس العلاقه. دونك N0 c'est N2. Donc C0 fois V0 égale à C2 fois V2. V2 le volume final هو le volume de la fiole. لحقاش لا فيول كنعمرها دائما حتى لو تخي، دونك سي لو فوليوم فينال. دونك غادي بهاد العلاقه هذه غادي نلقاو 200 ملي لتر. يعني غير عوضت هنا لو فوليوم انيسيال، هنا لا كونسونطراسيون انيسيال سور لا كونسونطراسيون فينال اللي حصلت عليها. ممكن هنا ما نحولوش للتر وغتلقاو لو فوليوم ديريكتومون بالملي لتر. اللي ما بغاش هنا يدير التحويل ديريكتومون غادي تحصل على لو فوليوم بالملي لتر الا خلينا هاد لو فوليوم بالملي لتر. دونك question suivante. Quel volume d'eau VO utilisé doit-on ajouter? Distillé doit-on ajouter؟ يعني شنو هو لو فوليوم اللي خصني نزيد؟ دائما حنا كنذكركم بان العمليه اللي درت هنا هي عمليه تخفيف. دونك لو فوليوم فينال اللي غنحصل عليه راه هو لو فوليوم انيسيال اللي كان في الاول زائد لو فوليوم ديال الماء اللي زدت صافي. دونك لو فوليوم V2 égale à V0 plus VE le volume de l'eau. Donc VE égale à V2 moins V0. C'est 180 millilitres. صافي هذا هو الحجم النهائي. ناقص الحجم البدئي غنلقى الحجم ديال الماء، لان التخفيف هو زي يعني زدنا غير الماء. يعني هادشي هو اللي يعني هذا هو اللي تغير في المحلول، زدنا فقط الماء. Question suivante ولا l'exercice suivant. Exercice numéro 2. دونك في هذا الفيديو غادي نصحح ان شاء الله غير لا شيمي، ومن بعد غادي نكمل في لا فيزيك. L'ammoniac NH3 est un gaz soluble dans l'eau. Pour préparer une solution aqueuse d'ammoniac de concentration molaire C0 égale à 10 fois 10 à la puissance moins 2 mol par litre, on dissout un volume V de ce gaz dans 500 ml d'eau. Premièrement, calculer la quantité de matière du gaz dissoute. بغينا la quantité de matière. Donc كاينه العلاقه اللي باينه اللي معروفه هي هذه. Donc c'est la concentration, c'est la quantité de matière sur le volume. Donc N c'est C fois V. درت هنا la concentration اللي هي 10 à la puissance moins 2 fois le volume 500 millilitres. ضروري حولت للتر. Donc c'est 5 fois 10 à la puissance moins 3 mol. ومن بعد بغينا نستنتجو le volume de gaz introduit dans la solution. وعطاونا هنا le volume molaire. دونك حتى هاد العلاقة معروفة. دونك عندي N, la quantité de matière, c'est le volume sur le volume molaire. Donc V, le volume, هو N fois Vm. Donc c'est 5 fois 10 à la puissance moins 3 fois 24. C'est 0,12 litres. كنتمنى أنه يكون كان واضح، يعني ما كاينش شي حاجة صعيبة. إن شاء الله من بعد غادي نشوفوا لي زيكزارسيس ديال الفيزيك. عندي هنايا 3 زيكزارسيس ان شاء الله غادي نديروهم في الفقره الثانيه لهذا التصحيح ان شاء الله تاع هذا الفرد. والسلام عليكم ورحمه الله. ما تنسوش تخليو لايك وتشتركوا في القناه باش دائما يوصلكم الجديد. كنت معكم غزلان من قناه باك تي في ماروك. السلام عليكم ورحمه الله.